نمشڪار دوستو ڪلهه اسان M A final paper eighth Hamlet جي ايڪٽ پهريون پورو پڙهيوسين جنهن ۾ پنج نظارا هئا ڏيکاريا هئا ليکڪ ۽ هاڻي اسان ان کان اڳتي ٻئي ايڪٽ جي باري ۾ پڙهنداسين ٻئي ايڪٽ جي پهرين نظاري ۾ ڏيکاريو ويو آهي ته هيمليٽ جيڪو آهي اهو چريا چري ٿيڻ جو ناٽڪ ٿو ڪري ۽ چري ٿيڻ جو ناٽڪ ڪندي هو پنهنجي محبوبه پولونس جي ڌيء اوفيليا وٽ وڃي ٿو ۽ چريائپ جون ڳالهيون ٿو ڪري جنهن کي ڏسي اوفيليا ڏاڍو گهٻرائجي ٿي وڃي ۽ اها سڄي حقيقت پنهنجي پيء سان پولونيس سان ڪري ٿو ڪري ٿي. پولونيس کي اهو ٻڌي ڏاڍو افسوس ٿو ٿئي ته مان شايد غلط ڊسيزن ورتو ته پر هي جيڪو شهزادو آهي اهو منهنجي ڌيء سان سچو پيار ڪري رهيو آهي. ان کان پوء ٻيو نظارو آهي جنهن ۾ بادشاهه ۽ راڻي ان جي چريائپ سان ڏاڍو پريشان آهن ۽ هو ان جي دوستن روزن ڪارٽز ۽ گلڊسٽن کي گهرائين ٿا ۽ چونس ٿا ته تون هن جي چري ٿيڻ جو سبب پتو ڪر ۽ هي ڪيئن ٿو ٺيڪ ٿي سگهي ان جي باري ۾ پتو ڪر. تون هنن کي خوش رکڻ جي ڪوشش ڪر، شايد هي پيء جي موت جي ڪري هن کي وڏو گهرو صدمو لڳو آهي، جنهن جي ڪري هي ان طرح جون ڳالهيون ڪري رهيو آهي. ان کان پوء پولونيس راجا ۽ راڻيء سامهون اچي ٿو ۽ ان کي سڄي پنهنجي ڌيء ۽ شهزادي جي پريم ڪهاڻيء جي باري ۾ ٻڌائيس ٿو ۽ چوين ٿو ته هي ٻئي پريم ڪندا آهن ۽ هن جو ثبوت ڏئيس ٿو ته جيڪي خط هيلميٽ اوفوليا کي لکيا هئا اهي خط ڏيکاريس ٿو ۽ پڙهي ٻڌائيس ٿو ۽ ان سڄي ڳالهه ٻڌائيس ٿو ته ڪيئن هن اوفوليا کي هيلميٽ سان ملڻ لاء منع ڪيو هو ۽ ان جو شايد ان هيمليٽ تي گهرو صدمو لڳو آهي جنهن جي ڪري هو پيار ۾ ائين چريو ٿي پيو آهي ۽ انهن چرين جهڙيون حرڪتون پيو ٿو ڪري. راجا کي ٻڌي ان ڳالهه جو وشواس ڪونه ٿو ٿئيس ته هو ان کي ڪجهه ثبوت ڏيکاريس ٿو ۽ چويس ٿو ته تون وشواس ڪر. تنهن. تنهن کان پوء روزن ڪارٽز ۽ گلڊرسٽن به هيلميٽ جي چريائپ جو ڪارڻ ڄاڻڻ لاء هيمليٽ سان وڃي ملن ٿا ۽ ان کان پڇنس ٿا پر هيمليٽ ته هتان هتان جون ڳالهيون ڪرڻ لڳو ۽ تنهن کان پوء ان کي کلائڻ لاء ان کي وندرائڻ لاء اهي هڪ ناٽڪ منڊلي کي گهرائن ٿا. هيمليٽ پريت جون ڳالهين ۾ نه اچي سچ ڄاڻڻ لاء ان ناٽڪ منڊليء کان پنهنجي پيء جي موت جو درشيه جو ناٽڪ ڪرائڻ ٿو چاهي، جنهن جي ذريعي هو ڏسڻ ٿو چاهي ته ڇا واقعي ۾ ان جو چاچو ۽ ماء ناٽڪ ڏسي ڇا ٿا سوچين ۽ انهن جي چهري جا ڀاو ڪهڙا آهن. روزين ۽ گلڊن بادشاهه ۽ راڻيء کي ناٽڪ ڏسڻ لاء آمنترڻ ٿو ڏيڻ چاهين. بادشاهه اتي جيڪو آهي اهو سيڪنڊ ٻيون درشيه سماپت ٿو ٿئي ۽ ان سان گڏ ئي گڏ ٻيون ايڪٽ به سماپت ٿو ٿئي. ٽئين ايڪٽ ۾ بادشاهه ۽ راڻيء کي ناٽڪ ڏسڻ لاء آمنترڻ ڏنو ٿو وڃي ۽ هڪ ناٽڪ رچيو ٿو وڃي جنهن ۾ ان جي هيمليٽ جي پيء جي مرتيو جو سڄو منچن ڪيو ٿو وڃي. بادشاهه اوفليا ۽ پولونيس کي ٿو چوي ته اوفليا تون اڪيلي ۾ هيمليٽ سان مل ته هو توسان ڪيئن ۽ ڪيئن ٿو ڳالهائي ۽ ان جا هاء ڀاء ڪهڙا آهن. راڻي ۽ پولونيس پردي پٺيان لڪي ٿا بيهن. هيمليٽ اچي ٿو ۽ اوفليا کي چوي ٿو ته پيار سڀ ڪوڙ آهي، هيء دنيا فاني آهي، هاڻي تون جوڳڻي ڀرجي وڃ ۽ سنسار جي ڪنهن به موهه ۾ نه ڦاس. ان وقت پردي پٺيان چرپر ٿي ٿئي ۽ هيمليٽ تلوار ڪڍي ڪوئو ڪوئو چئي ان کي مارڻ ٿو چاهي ته اها تلوار پولونيس کي لڳي ٿي ۽ هو مري ٿو وڃي. بادشاهه به اهو ناٽڪ ڏسي پنهنجي گناهه جو تمام گهڻو گناهن جي ڪري تمام گهڻو دکي ٿو ٿئي ۽ چاهي ٿو ته پرماتما کيس معاف ڪري پر بادشاهه خود پاڻ سيچي ٿو ته منهنجو گناهه وڏو آهي. ڀاء کي ماري مون راڄ ۽ راڻي ٻئي هٿ ڪيا ۽ اڄ به اهي مون وٽ آهن ته پوء مون کي معافي ڪيئن ملندي؟ پرماتما وٽ حساب برابر آهي. هر ڪو پنهنجو ڪيتو پاڻ ٿو ڀوڳي. منهنجي حالت اهڙي ذليل آهي جو رحم لاء درخواست به نٿو ڪري سگهان. گهڻي ڪا ڌڻي ڪا مدد ڪري. سيس نوائي ڀل بخشائي ٿو چاهي ۽ چوي ٿو، اي ديوتائون منهنجي سهائتا ڪريو ته مون کي شانتي ملي. دعا لاء جهڪي ٿو ۽ هيمليٽ ٿو اچي. هيمليٽ سوچي ٿو ته مان چاهيان ته هن کي ختم ڪري سگهان ٿو، پر هينئر هو پرارٿنا ڪري رهيو آهي. مارڻ ته سڌو هو سورڳ ۾ ويندو. منهنجو بدلو اڌورو رهجي ويندو. هن، شيطان، منهنجي پتا جو خون ڪيو. ان جي عيوض کيس سورڳ ۾ موڪليان؟ هرگز نه. اهو وير نه پر ڀلائي ٿيندي. هو دوزخ جي آگ ۾ جلي رهيو آهي. مان به کيس ان وقت ماريان جڏهن هو ننڊ ۾ هجي، شراب جي نشي ۾ هجي، جوا ڪري يا بدحواس هجي، جيئن موڪش پراپت نه ٿئيس، ان کي به دوزخ نصيب ٿئي. في الحال اهو مانسڪ مرض ڀوڳڻ لاء جيئرو ٿو ڇڏيانس. جڏهن هيمليٽ پولونيس کي ماري ٿو ڇڏي ته راڻي ٿي چوي ته هي ڪهڙو نه نردئي خون آهي. هيمليٽ ٿو چوي ته بادشاهه کي ماري ڀاء سان شادي ڪرڻ کان به خراب آهي ڇا؟ بادشاهه جو خون ڪري ها ائين ئي ته چيو چوان ٿو. هيمليٽ ماء کي ٿو چوي ته تو اهڙو ذليل ڪم ڪيو آهي جو زال ذات جو ڪنڌ شرم کان جهڪي وڃي. تنهنجي انهيء ڪڪرم جي ڪري زمين آسمان ٿو ڏڪي. ايتري قدر جو تنهنجي اندر وارو به توکي ڌڪاري ٿو. توکي شرم اچڻ کپي ته توکي حياء جو ذرو به نه آهي. تو ۾ ته ڏسڻ ٻڌڻ جي شڪتي گهٽ ٿي وئي آهي. راڻي چيو ته تو منهنجي دل جا ڌاڳ کولي کولي ڇڏيا آهن، منهنجو گناهه کلي پيا آهن. هاڻي وڌيڪ نه چئو پيارا هيمليٽ! اڄ ايستائين، سڀاڻي اڳتي پڙهنداسين.